السلام يا حوات دحندو اوف اتم سبات لله لكم كابزا عراتي له اجبدد الى ذا فيديو سرح له كمزي كساكي مسلكم نا يوتيوب دلي قال سناتيم كل اقم العلابي لدزارب قال لي مسلكم اب قدم املاخ بقى انا حجي ساعات كن يالله مسيلكم ساعات ثلاث قطر له اسكا سوري يس نو ساعات اربعه واو يا حجي دحر فرق ساعات نسرح دبقى سلو ساعتي كان مسرح مخالي كل زي يشتي يدقسه يعرفه حجي انت يرئي قبل مسك حلمي بشي ميسوس دقرم حلم رئي كوينات كبيد كوينات إرتران إثيوبيان كبيد كوينات أوف أوي أبت حلم دريو أنا ونا أكل أو خين عندي أبت حلم منير عندي أنا أتصوينات كبيد كم زي كبيد انتهي يقبل أنا زي روكيت يخاخد له كومي بقى توريرو متصمو يرئي للخو بقى شعو بقى لك عبت زلخو بتا يعلب مو بقى سبت نويتو بقى بدرون بأير بقلمنا كبيد كوينة رئيتم سبحت اوف أو قدم أملاخ حج عبزا دقاسيتي سي نقركم الله مهلتي حاسوت كأخي مسلم حج ستيرياتي قلت سريحي خمزي نيتيب كي مسلم إلي بقى أتم سبات نتقلي بقى نتقلي انتا إمو مالتي تسأليخا ولا كو إليك إير مخنياتو سي أبتناي تقراين إثيوبيان دنبر حج غينات كن دا يتسألو تتسأليكو قن كوينات كان مترافقو أي ترفن انتا مو نتسأل لنا انتهي هو دي يترف قن ندعي قرمكا مالتي نجي مشالو نتسألي حق يزرب له حق زربا نتسألي قلب بحالي غلق زي كوينات كي نتسألي قن ولا تسألي خاص ديك إير حجي سي انتهينا نقبرو انتم سوات بقى أنا قدني خفتصة مالتي مهناتو سي أبت دحراي زمن سوق وروق سمعكم سلا دبل تنبيت ناقويتا ناقدني بقى نفتصم ولا تسأليها ولا يتسأليها مفتصامو يترفوني بقى تكوينات منياتو سي أنا خندش حاجة تصلت كنا لنا نتسألي ونبهر نتسألينا جن تكوينات كاد يترف حكي له حواتي حاسة كانوا حاجة سأل كلام أركوين بقى نتسألي anyway أنا منتهي مخبر كم سبنا نتسأل خلينا بر سلا تسألنا في دترفير أنا سأل كاي مالت سي حاجة خندش حاجة تسألي كو تصلت جن ديك وارد كاتكوينات بعلو أملاخ دللي يكبر مبال حجبك أنا نكزابيركم إليه أنا تصلت كده أيتصلخو دلوات دمتص نغير يلن نسخا ግን ዝበልካዮ ይኹን ኣነ ሰላም እየ ዝደሊ ግን ንስኻ ኩሉ ስለ ትፈልጥ ኣምላኸይ ንስኻ ደበልካዮ ይኹን ኢለ ገዲፈ እየ ናብኡ እቲ ነገራት ምክንያቱ ክሳ ኮይኑ ንፀሊ ገለገለ ይበሃል ሞ ጸሎት ትጸሊ ኣነ ሓቂ ተናሊ ቤት ዛረባ ኣነ ከምስራ ይደልኒ ጸሎት ንጸሊ ንበሃል ንጸሊ ግን ካደይ ተረፍቲ ኮይናት ይጅመር ነው ሕጂ እንታይ ወሲን ኣነ በቃ እታ ንስኻ ጎይታ ደበልካያ ትኹን ኢለ እየ በቃ أنا تصلي أي تصلي دغير نجار كسب زي هاللو بقى السخاء سلام أورد لنا فتاري كل سخاء تفلت يا خا بقى دبل كاي يفتسم يدول بقى تناسك حساب يكون أنا سلام يدل قويتها لذي السخاء زبل كاي يخا يكون بقى تاينا مهن قبل تصلي لا اللي تلو نجار مزحير أنا أبزنا يتقرأ كندي شعطلينا أوه وين خندي تصلينا كم قند طرفين برنت كوينا كابت دحسب ناس هيفرحن وي أتم سبعة صلوت كبروا نحج درا فوقن كبيد وي بتاعنا زعيني يرأينا لوتي درا فوق حلمي أنا بايزوي حلم معته بتعمي حلم قاليو ناي أملاقيو قاليو نحسبكو قالي ناي سيطان قد زناي أملاق تقوينا يرسعني ده حركة أخم زي مشالك بقى جيفتي عبد الحراي زمن سي أبو والدي عوداتي جلس ناي حلم منفس ناي تنبيت منفس كلك يمشي له قويتا أواي ناي حلم منفس لا كحلم معتي أنا غير معتي كل قدر جاي في تصمجر ويجيب لك هيجيب لك بت إلى يرسي بس أنك أتسي تبرع برسي أنا غابيت حبيبي مسيركم صح وياكم هذا الفيديو خاخي قرص أو منبر
ኣብ ሓንቲ እንታእሽሙ መፅያታ ከቢድ በረት ትርኢ ምሽ ብጣዕሚ ብናህሪ እዩ ዝመፅእ ከቢድ በረት ብናህሪ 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 ሕጂ ኣብቲ ሕልሚ እዩ ኣብ ሓንቲ እንታይ ሽሙ ተሸኩዐ እዚ አለ እንዳ ክዳውንቲ ፀቢብ ገዛ ገለ ምሽ ኣሎ ናይ እንዳ ክዳውንቲ ስቶሬጅ ኣብኡ ኣትየሲ ኣብ ሓንቲ ናይ ከምዚ ናይ ኦርቶዶክስ ናይ ቅዳሴ ዝቅድስሉ ናይ ካህናት ማዕርግ ናይ ክዳን ገለ ምሽ ኣሎ ከምኡ እዩ ዝመስል ኣብቲ ሕልሚ ዝረእኾ ብኡ ተሸኩዐሲ ኮፍ ኢለ ብሓንቲ ውሽጢ ስቶሬጅ ያ ካብቲ ኩናት ከመለጥኩ እየ ኩናት ዳሞ ወላ ብጃሎ ንእቶ ወላ ትሕቲ ዓራት ሓባእሲ እንድሕር ከቢድ ብረት ወሪዱ ወዲቑ ዳማ ቤት ገድፈካ ወላ ብጃኬት ሓባእ ወላ ብኮቦርታ ተጠምጠም ኣብቲ ሕልሚ ኮይ ሰሓም ወይ ተምስትሳእኹሲ እጂ በቃ እታ ኣብቲ ሕልሚ ድሪኦሲ እንዳመፀ እየ ድሪኦ ከቢድ ክሳይ ድመፅእ ሮኬት ሕጂ ወያንስ ሪኦ ኣለኹ በቃ እንዳቀረበ ናባይ ክመፅእ ከሎ በቃ ተሓቢአ ጎይ ከይደ ኣብቲ ስቶሬጅ እንዳክዳውንቲ ኣትየ ማለት እዩ ኣብቲ ሕልሚ እዩ ማለት እዩ ሕጂ ዱብ ኢሉ ዓልዩ ብቲ ቦታ ዋው ክንደይ ሰብ በቃ እዋ ከቢድ ሕልሚ ከቢድ ብር ተበልካስ ሕልሚ እዋ እንዳኸቦይ ተመስገን ኢለ በቃ እዚ ኢትዮጵያን እዚ ኤርትራን ናይ ኩናት ቦታ ባ እንኳ ኣውፃና ካብዚ ሃገር ሞ ኣምላኽ ነቲኦም ተሪፎም ዘሎ ኣሕዋትና የውፃያ የደንግፁኻ ያ መንእስያት መሳኺን ንሕና ሰውፅኢና ከወደይ እሳቶም ምሽ ከደንግፁኻ ማርያም ካ ደንግፁኻ ኣብ ኣፍሪካ ዘለዉ ኣሕዋትና ንሕና ኣብዚ ሕጂ ተበገስ ኩናት ዝብለና የለ ገለ የለ በቃ ሕጂ ሪኢኻ ኣለኻ ስራሕ ሰዓት ኣኺላላ ጣዕጣዕ ኢለ ከይደ በቃ ካብ ስርሕካ ይመፅእ በጥ እዋ ኣታ ኣምላኽ ኣቦይ ኣታ ነዚኣ ንዓና ዝሃብካና ሰላም ዕረፍቲ ንኣሕዋትና እንዳሃቦም በጀኻ ፀሎት ዝከግበሩት ምሰባት እዋ ኣነ እዚኣ ረኺብያ ዘለኹ ሰላም ንኣሕዋተይ ከማ የድምኒ የሎም ብሓቂ ኣብ ምድረ በዳ ኣብ ሽግር ኣብ ኣዲስ ኣበባ ኣብ ኤርትራ ዘለዉ መንእስያት እዋ ኣብዚ ተደምፆም ዝጎይታ ኣብዚ ሰላም ኮዩ ውይ የኔ ጌታ ተመስገን ድጫጨቀ ከለ ድርብሸ ከለ ውይ ኣነ ብፍላይ ዘለኽዎ ሂወት እንድዒ ንኩሉ መንእሰይ ተድህቦ ዝኣምላኽ የድብለካ ብጣዕሚ በቃ ሰላም ዘለዎ ሂወት እየ ዝነብር በይነይ እንደ ዝነብር በቃ ብጣዕሚ የስተማቕሮ ኣለኹ ከምዚ ምሻ ኣሎ በቃ ካብዚኣ ሂወት ሲ ፍፅም ክወፅ ኣይደለን እያ ንዘለኽዎ ሂወት ሕጂ ቅሳነት ዕረፍቲ ሰላም በቃ ዝበኣሰኒ የብለይ ድተናኸፉ ሰብ የብለይ ካብ ስርሐይ ንገዛይ ኣምላኸይ እዚኣ ሂወት እዚኣ ኣይትሕድገኒ ኢለ እየ ሎሚ ብፍላይ ኣብ ካልእ ርእሲ ዳ ኮይና እምበር ኤኒወይ ንፀሊ ኣምላኽ ኣቦይ ኩናት ክጅመር እዩ ማለት እዩ ጀሚሩ ብሎ ኣለዉ ግን ኣብቲ ትግራይ ናብ ኤርትራን ኣብ ኢትዮጵያን ጀሚሩ ብሎ ኣለዉ ናበይ ክልሕም ሕጂ ከቢድ እዩ ኣንቱም ኣነ ሲረስ የነግርኩም ኣለኹ ፀወታ ኣይኮነን እዚ ከቢድ ኩናት የርኢ ኣነ ከቢድ ኩናት ከቢድ እዩ ብነፋሪትን ብገለመለን እውይ እግዚኣብሔር ኣምላኽ ግን ንፀሊ ኸ ኣይፍለጥኒ ማለት እንተፀለና ኣምላኽ እውን ደው ከብሎ ኮ ይኽእል እዩ ምክንያቱ ተስፋ ደይ ምቑራፅ ተረዲኹምኒ ያ ምክንያቱ ፀልዩ ንፀሊ ምክንያቱ ኣምላኽ ነገራት ብፀሎት ይልውጥ እዩ ንሓትና ግደ ፀሎት ምግባር እዩ ይለውጦ ኣይለውጦ ከዓ ንጎይታ ድግደፍ ነገር እዩ ንሕና ግን ፀሎት ንግበር እግዚኣብሔር ኣምላኽ በቃ ማለት ሲ ነቲ ኣብ ኤርትራ ዘሎ ስርዓት እውን ክተኣልዮ እንተደለኻ ሲ ብዘይ ደም ምፍሳስ በቃ ብከምኡ እልየልና እዚ ውግእ ወረውግእ ኣይንደልን ሰላም ኢና ንደሊ ንበል ያ ኩናት ርኢኻ ኣለኻ ይሕዋተይ ክንደይ ገርሂ ክንደይ ደቂ ሓረስቶት ገለ እዮም ድጉድኡ እቶም ጨካናት ኣይርከቡን እዮም በቃ እንዶ ናይ ሶርያ መራሒ ኣሳድ ዝበሃል ኩናት ምስ ተወልዐ ጫፍ ምስ በፅሑ ክሕዝዎ ክበልዑ ሓሰበ ሩዝ ገዲፉ ይሃዲሙ ክንደይ ደቂ ድኻታት ግን ሞይቶም እዮም ኣብኡ መንግስቲ ሃይለማርያም እውን ከምኡ ርኢኻ ሃዲሙ ይኸይድ ሕጂ ኢሳያስ እውን
ኣብዚ ኩናት እዚ እንድሕር ክሰዓር ዝመስል ነገራት ኮይኑ ክሃድም ይኽእል እዩ ክንደይ ደቂ ድኻታት ክንደይ መሳኺን ግን ይሞቱ ማለት እዩ ሕጂ ሲ ኩናት ኩሉ ግዜ ንደቂ ድኻታት ደቂ ሓረስቶት እዩ ዝረኽቦም ድሓርቲ እዮም ተዓሪቕና ኣለና ገለገለ ብሉ ማለት እዩ እዞም ናይ ኣፍሪካ ከዓ ዓመፅኛታት እዮም ከቢድ ኣቦታትና ኣዴታትና ቤተሰብና ገለገለ ኩሎም የደንግፁኻ ኣብ ኣፍሪካ ዘለዉ ማለት እዩ ናይ ኣዴታትና ጸሎት ይስማዕ ኣምላኽ እምበር ኣነ 2018 ከዓ ከምዚ ዓይነት ሕልሚ ርአ ነይረ ከቢድ ኩናት ምሻሎ ኣዴታት እንዳበኻያ ነፀላ ገይረና ቤተ ክርስቲያን እንዳኸዳ ዝግዮ እንዳበላ ኩለዋ ርአ መዓት ገዛውቲ እንዳፈረሰ ርአ ቅድሚ ክንደይ ዓመት 19 ገለ እንጃ ተመሳሳሊ ርአ ኣይገርመኩምን ርአ ድብለኩም ዘለኹ ትምኒተይ ኣይኮነን ገለ ሰብ ሕልሚ ሓሊምና ኮይናት ገለገለ ተበልካስ ከምኡ ትምነ ይመስሎም ኣብ ርእስኻ ይኹን ናባኻ ይገልበጥ ገለብሉኻ እዋ ተመኒና እኮ የበልናኩምን በቃ እዚ ርኢናዮ ኣነ ሕጂ ብዛዕባ ኩናት ይሓሰብኩ ብዛዕባ ናይ ኢትዮጵያ ካብቲ ፖለቲካውን ወፅአ እንተሪኢኹምን ኣነ ብቲ መንፈሳዊ ሂወት ኮለል ድብል ኣለኹ ኣነ ጂምናዚየመይ ፀኒሐ ገዛይ ኣተ ተመሲሐ በጢለ ብዛዕባ ኩናት ይሓሰብኩ ሓሲበይ ርእዮ ከይብልሲ ብዛዕባ ኩናት ይሓሰብኩ እንታይ ይግበር ኣሎ ገለገለ የለኹ ናብቲ ፖለቲካውን ከምዛ ድብለኩም ግን ተፈናጃሕ ኮይና ኣብቲ ለይቲ ድሓለምኮ በቃ ተወነጨፍ ኮይኑ ብሰንኩ እየ ከማ እንተስየ ግርም ኢልኒ እንታይ ዳ ኣላርም ጌራ ተስየ ወላ እንታይ ርኢ ዘበልካ ዋይለይሲ ኣብ ደይ ሰዓት እየ ከማ ተስየ ጸልዩ ኩናት ክኾነ ይንደሊና ግን ነግረኩም ኣለና ኣነ ነጊረኩም እየ ናይ ሕልሚ ፀጋ ኣለኒ ሕልሚ ሓልም እየ ብጣዕሚ በልስካ ከይኑ ሓልኩም ሰሰና እዩ منالو كما خان نشكر زردي منالو كما خان ندخم زبرتي منالو كما خان قلتي فوز بتصيح منالو كما خان بمحرت زتمت منالو كما خان بمحرت زتمت منالو كما خان نبعتنا زدرس وذكرنا ودن بيتنا ودمتنا عملا غيفوزنا لا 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 ذكرنا يسوسي بزيك خامنا لنا يسوس ببدلنا قويتا نأمن اللونا بملو لبنا نملس اللونا أحزينا كائنا ببزوح دفرتنا حجيقنا ملاغنا قد كامل سلنا قد كامل سلنا لو مسي أغلنا بزيحو سغاينا يأكل بلنا وذكرنا
يفوسنا ذكرنا يسوسي لا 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 حزب خار أيو عقلو طبيبو بشجر مكرا نبر حاسينو نسخي خيسوس صلوتنا تسمعو نبا خانقوي مركونا كتملسو مركونا كتملسو شجرنا كتفتحو سم كانت وعو نبعتنا كترزو وذكرنا ودنقتلنا ودمتنا عملاق يفوسنا لا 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 يسوس عصب عامتنا مكرا وليدو نرئيو والونا حزبنا حليقو تسفنا بخايو كلو خنتو خنتو لومس زنننا محرتك بزوحيو محرتك بزوحيو تسفنا بخايو لومسي أخلنا لبنا مهمينو وذكرنا ودنقتنا ودمتنا وعمل أخي فوسنا